اسمي قصي صالح الشامي، مقاتل من قوات سوريا الديمقراطية. فأسعد أن نواصل حملتنا، حملة عاصفة الجزيرة باتجاه بلدة الدشيشة التي تقع على الحدود العراقية. واجهنا اشتباكات عنيفة مع مرتزقة داعش، ولكن الرفاق تصدوا لهذه الاشتباكات وحررنا المناطق الحوالي معمل الغاز الواقع حوالي قبيبة، حقل النفط بقبيبة. والآن نواصل حملتنا إلى بلدة الدشيشة، وما تبعد عنا الدشيشة حوالي 8 كيلو، وهذه هدفنا الوحيد أن نحرر مناطقنا ونأمن الحدود العراقية مع الحدود السورية إن شاء الله. اسم القرى قرية الدشيشة وتل الشاير والقازية وطاحونة الباش، تبعد تقريبا شي 8 كيلو. هذه المناطق المتواجدين فيها مرتزقة داعش، ولكنهم فقدوا إرادة القتال. مرتزقة داعش شي 3 كيلو. المنطقة المتواجدين فيها مرتزقة داعش يعني قريبين علينا 3 كيلو، وقرية جبور.